وزير مراد علي شاهه مختلف ضلعن جو دورو ڪري برساتن جي انتظامن جو جائزو ورتو آهي. مراد علي شاهه جون حيدرآباد ميرپورخاص ۾ چونڊيل نمائندن ۽ انتظاميا جي عملدارن سان گڏجاڻيون به ڪيون ويون. وزيراعليٰ سنڌ جو چوڻ آهي ته برساتن کي منهن ڏيڻ لاء ڀرپور تياري ڪئي وڃي، ڪنهن به قسم جي ڪوتاهي برداشت نه ڪئي ويندي. سنڌ ۾ تيز برساتن جي اڳڪٿي کانپوء وڏي وزير مراد علي شاهه مختلف ضلعن جا دورا ڪيا آهن. وڏي وزير دوري دوران برساتن جي انتظامن جو جائزو ورتو. وڏي وزير مراد علي شاهه جي صدارت هيٺ حيدرآباد ۾ اجلاس ٿيو، جنهن ۾ M P A Jam Khan Shoro, Sharjeel Inam Memon, Jabbar Khan ۽ ٻين چونڊيل نمائندن سميت لاڳاپيل کاتن جي عملدارن شرڪت ڪئي. وڏي وزير تلسي داس پمپنگ اسٽيشن، سائرش نگر ۽ لطيف آباد ۾ برساتي نالن جو جائزو به ورتو. مراد علي شاهه کي انتظاميا جي عملدارن طرفان برساتن کان بچاء لاء کنيل قدمن بابت آگاهي ڏني وئي. وزيراعليٰ سنڌ برساتن جي انتظامن جو جائزو وٺڻ لاء ميرپورخاص جو به دورو ڪيو آهي. ان موقعي تي P P M P A Syed Zulfiqar Shah سميت ٻين چونڊيل نمائندن توڙي انتظاميا جي اعليٰ عملدارن سندس ڀرپور آجيان ڪئي.